Kashmir na zina, maawati Kashmir na zina, na zina ma na zina, maawati Kashmir. Yaad mein zara zulm, Allah Mansoor, Allah Mansoor. کشمیر شہیدان ہونا شاباش شاباش کشمیر شہیدان ہونا شاباش شاباش واجہ غلام رسول زندہ باد زندہ باد واجہ غلام رسول زندہ باد زندہ باد مروچی منجست کنا چاکوا میں متحد آیا چاہے درست مزن ملکان چی انسانیت علم بردار تنظیم آنچی کہ کجائت شما چی شمارا نظر نیت کہ ہمیں کشمیری سر چی ظلم بے گئند ہم میرے معصوم زاک جنک بے گئند ہم میں ورنا جنک بے گئند ہم میں ظالبولانی گشانی ظالمانی دستانچ دور نیستند ولی شمارا اچ نظر نیت اے اون اے وادی تا اون شمار نظر نیت بلی بزانت شما اے طاقتور ظالم اے گپا بزانند کہ اما ورنا اے کشمیر تا دگا ظلم بے گا نیلن او اما وتی سر بیو کے ظلم حسابا گرن حسابا گرن واجہ غلام رسول زندہ باد زندہ باد واجہ غلام رسول زندہ باد زندہ باد فاطمہ زیت ابراس غلام رسولہ باز مزنے تقریر کرتا تو زانے آئے مزنے لیڈر جوڑ بوتا اے دروش میں نانصافیہ سبب ہے فاطمہ کئی ہندو کئی مسلمان میں اور شمع نیما اے فرق آخر پرچہ لاس نہ بیتے سیتا اے فرق کدی نہ لاس بیتے شرے نو تے فرق لاس بیتے نا من ہندو سامراج جا گیا شمارا چے پہل لوٹا شما میں باز بامدار ہے شر من روا وار گوما وقت باز کم مند دشمن باز ہمیں نزدیک سربوتا گند گوار تو گونڈو ابزو سی دپتچ شارہ تھرنے مگا آچی آچنگوار آز آلیمان غلام رسول وارنڈی گرفتاری ہم در کرتا گند بیت کن کرفیو بلگی گوار بیت کن کرفیو بلگی گوار زوب کن زو کن برا گوار زو کن باز زود گیت اما منم مزن بیا وتی ابای ڈول لیڈرے جوڑ بین اما تو گروا گئے تو پرچے گروا گئے منا قبر ہے تو ابا وسطا گروا گئے نا اما اصل گپ تو ایشے کہ ابا منام باز یاد گئے بارے یہ وعدہ منی ابا کوئے زندہ کے یا شہید بود بارے ماگر منی زاد ماگر تو یک لیڈر ہے جھکے
تی چمه ارس زیب ندن اگر اگر تر کشمیر شہیدانی اونے بدلہ گرا گئے مگر ملی زاگ مگر مگر السلام علیکم وعلیکم سلام لالا وعلیکم سلام چی حالی شو میں جوڑ ہے ٹھیک ٹھاک ہے شو لالا چی حالی واجو بیٹا من جوڑو ہو لالا غلام رسولم سلامتی جی شپا دشمن گنا باز مزنے جڑپی بدھا ظالم دشمنا میں سہ مردم شہید کرتا بارے بارے جنگ کدی الاس بھی کدی الاس بھی ہے جنگ صبر بھی کرنی شما اللہ یک رائے در کندی شر نو من روا اگر اگر تو غلام رسول نے مگر شدہ کے یہ سامان آ رہا بھی دے جیو لالا منام بروتی گوبا نا تو ہم دا لوگا بھی بھی تو انگت کسان ہے تو ہم دا وطی ماتے یالداری ابھی کرنے جوان اللہ نے کے بعد میگم دشمنا شر نکو دشمن میگم دوشی شپا ہمیں سہ سنگت شہید کرتا تھی ہما ایچ کرت نکو نکو ہما انچو بے وسا انچو لاچارو مجبورا ہم طرح پوچھتا کہ تو ڈننا در میں ماں بیا مبیا ہے دا خطرہ ہے تی جان ہی خطرہ ہے وہ آجا غلام رسول تی دیما من سر جال ہے نا نا کو نا یک مسلمان ہے سر یو کا اللہ دیما جال بھی دیگا کس ہی دیما جال نہ بھی تو چھوشی نزوری گپ چیا کنے ای دشمنے کو مجھنگی تا تو ایک کسی مزنی قربانی دا تگے وہ دس دے قربانیاں داتے گئے ہنگا تا ایپے میں گپ کرنا گئے نا نا کو نا شوشن گپ مکا پدا پدا ہم تو احسان کرنا گئے نا نا کو احسان چے گپے من تیگ دیما کولی گا نا کو اگر زندہ واپا کرت گڑا وطی ہر ورنائے ہونی یک یک ترم پہ بدلا ما چاہیے دشمنا چی گرا انشاءاللہ انشاءاللہ منی اللہ تی مدد کری انشاءاللہ پیروک پیروک دشمن امیتا کہا گیا لالے پٹے کے واسطہ واجب اللہ مرسول اسے پیش کے دشمن ایدہ کہے تو سب سے رگار نہیں ہو برو منی بچ اللہ تی نگے بار اللہ نگے بار منی زاگ تو دا گرو گرو منی زاگ رام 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 منی خیال بشی کی ماں ترا زانا منم تا
ترا جوان زانا منم وتی دشمنا تا قیامت بھی اللہ کنی تو نا کو رمضان ہے بھئی کونا وہ مائی کونے دوستی ہے منا امید ہے تو مائی دوستی ہے لہذا کنے اور منا گشے گلاب رسول کجے بگش بنا وتی بلی تو زبانا غلام رسول نا مگر مگر غلام رسول نا تارا یاد نے پانچ سال پیسرا ماتے دست بر رہ تو تارا مونڈے کو تو تارا ناکو رمضان اچھے ناکو بزدل بنائیں تو تارا یاد نے مزنے نگوڑتے توڑے زال بولو چکا سرا ظلم کرے پانچ سال پیسرا منا چھے بعض بلاہیں مسٹیک بیتا کہ میں تئی دست سے بر رہ تکوں اگر تئی دست سے جاگا تئی زبان نے بر رہ تکوں تئی یہ تقریر مرسی منی گوشہ نیت کا گتا بغش منا غلام رسول کجھے کبھی نہ دست چونے زیبا ہے جنک منی خیال گوشی یہ تئی نوازہ گئے ہاں تو یہ تئی نوازہ گئے تو پرچیات گئے پرشوتم رام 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 آؤ سرکار نی تو گشے ناکو نی تو گشے گدی نام گشے رام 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 خدا نام حوشی ظلم مکر حوشی نی تو گشے ناکو ناکو نی تو گشے مات رہے دس مات رہے دس ازن مکن مکن ازن مات رہے دس تک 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 رام نام ستی ہے رام نام ستی رام نام مجی جان تارا کیا ڈسلات کی منی داؤں منہ واجہ نصیرہ گوشت کے تو سبزے ڈگا رہی نہیں مگر آوانے یہ تی لوگی ادا تھا چونے منی لوگ منی ذات چونت شکر ہے تئی لوگی طرح باز یاد کند اور تئی زاگ واجوں طرح یاد کند لالا یک سوشل تنظیم ہے کھلو ہے تئی واسطہ چی کھلو آیا نا گوشتا کہ اگر تو مارا چے انصاف لوٹے مت ہی کمک کا کنی انصاف اس سوشل تنظیم مارا انصاف دیا مجید جان تو چونی گپ کنے یار ای میں دشمنی کارن درست دنیا جان کہ اقوام متحدہ یک قرارداد یا 21 سال گوستا بلی آئی سر کار نہ کرنت اسی تا انصاف نیست ہمیں دشمن مارا انصاف نہ دنت کوئی سوشل تنظیم ہیچ نہ کرنا میں واسطہ انو مارا بس یک کار کنے گیند ہمارا وط ای جنگ کنے گیند اور ای جنگ تا نو ہم باز دیما دراتا ہوں مجید نو ہم دیما روان پشتات نہ کرنا لالا لالا تو ادا چھے برو برو تو برو لالا تچ ادا چھے برو لالا برو برو لالا مجھے لالا جانا پکین بگیر رکشا نا پلے منا پلے منا بگیر رکھ
कश्मीरी डगार यक्रोचे इदा आजू ही रोजन केत ये शहीद आनी डगार इंत वो इदा बास जुल्मुत भले बस नू देगा सुन नभी वो मनवती कश्मीर आजू कना अल्लम आजू कना ने मंजिल नू तो कामत बता जिंदा किला تو چی بیت کشمیری ار یک چوک غلام رسولی